بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ومرحبا بكم معايا في قناتي وقناتكم امي وبنتي. ان شاء الله تكونوا بخير وعلى خير يا رب العالمين. Alors اليوم نهار جديد، فيديو جديد. اليوم جيتكم بهذا الفيديو مشتريات اللي شريتهم من ليدل. كما وعدتكم المرة اللي فاتت قلت لكم غادي نوريكم واش شريت من ليدل. Franchement ça vaut le coup، الصوالح ماشي غاليين والله العظيم زعما ما شاء الله. Bon اليوم غادي نوريكم ال blender à smoothie. Franchement انا عجبني بزاف هذا ال blender. Voilà كما راكم تشوفوا هاني حليت الكارطون معكم، انا ما على باليش واش كاين à l'intérieur، غادي نشوفوا هذا الشيء مع بعض. Du coup كما راكم تشوفوا فيه هذا ال gobelet، voilà normalement y a deux gobelets، كاين واحد كبير وواحد صغير. وهذا c'est le deuxième، هذا شوية كبير على الاول. والحاجة اللي عجبتني بزاف في هادو les gobelets يعني فيهم تطحني العصير تاعك وتعاودي تبلعي و tu peux utiliser le même gobelet، يعني تشربي فيه، t'as pas besoin تفرغي في شي فنجان واحد اخر ولا voilà. En fait هذا الموديل déjà راهم خرجوه هي 6 mois، ولكن ما كانوش دايرين هذيك العصاره الفوق تاع les jus de fruits، كانوا دايرين juste le blender، وهاد المرة زادوا فيه هذيك العصاره اللي من الفوق. Voilà ça c'est le bas. Et franchement دايرين لها هذوك les ventouses باش ما يبوجيش، هذه حاجة مليحة فيه. والحاجة اللي عجبتني كما قلت لكم هو صغير ما يديش ال place خلاص. Voilà هذه presse-agrumes، هذه c'est la nouveauté في هذا الموديل. كما قلت لكم هذا الموديل déjà كان جابوه هي 6 mois à peu près ولا شي واحد العام، ولكن ما كانتش فيه هاد ال presse-agrumes، زادوها. Franchement روعه. وشوفوا كشعل شباب، je trouve qu'il est très très beau وغير صغير يعني. Voilà انا عجبوني les ventouses هادوك، franchement ما يبوجيش. Voilà دايرين هادو les gobelets هكذا تحطيه par exemple قدامه تعصري فيه. Voilà يعني كي تكملي واش عصرتي تشينا ولا pamplemousse ولا اي حاجة، voilà تبلعي ال gobelet تاعك وتشربي directement منه. هذه اللي عجبتني فيها انا بزاف. Voilà كيما قلت لكم كاين زوج تاع les gobelets، كاين واحد صغير وواحد كبير، و les deux تقدروا تطحنوا فيهم ولا. Voilà كيما هذه راني نوري فيكم، يعني ديروا هذاك تماك و par exemple ديروا les fruits à l'intérieur هنا pour faire les smoothies. Voilà هكذا وتطحني، وكي تكملي تقلعي وتبلعيه وتشربي directement، يعني تستعملي le gobelet اللي طحنتي فيه هو اللي تشربي فيه. Voilà البنات هادو هما les accessoires كامل اللي جاو في الروبو. كما قلت لكم franchement انايا بعدا عجبني بزاف البنات. الحاجة اللي شابه فيه يعني deux en un، تقدري ديري كيما شفتو presse-agrumes، en même temps تقدري توجدي des smoothies ولا des milkshakes ولا، وفيه les gobelets هادوك اللي تيوتيليزيهم directement. يعني franchement pour 24 euros ça vaut le coup. والله العظيم البنات زعما روعه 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 ما شاء الله. Voilà البنات، هادو هما les accessoires كامل اللي يجو في الغوبو. يلي طيبة قلبها فوق الخيال. Voilà البنات، ودروك غادي نحضروا زوج تاع les recettes مع بعض. Alors la première recette c'est juste un jus de fruits نديروه بال pamplemousse والتشينا، juste باش نسيو ال presse-agrumes الا كان يخدم خدمته bien comme il faut ولا لا. و la deuxième recette c'est un smoothie ب l'ananas. اعمل لها تمثال اللي تعبت واللي ربت واللي سهرت واللي شالت حمل جبال. أمي ثم أمي لحد آخر يوم في عمري، حب من أول حياته وهم اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش بيه. أمي ثم أمي لحد آخر يوم في عمري، حب من أول حياته وهم همي اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش بيه. أمي ثم أمي لحد آخر يوم في عمري، حب من أول حياتي وهم همي اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش بيه. أعمل لها تمثال يلي طيبة قلبها فوق الخيال، أعمل لها تمثال اللي تعبت واللي تعبت واللي ربت واللي شالت حمل جبال. أعمل لها تمثال يلي طيبة قلبها فوق الخيال، أعمل لها تمثال اللي تعبت واللي ربت واللي سهرت واللي شالت حمل جبال. أمي ثم أمي لحد آخر يوم في عمري، حب من أول حياته وهم همي اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش بيه. أمي ثم أمي لحد آخر يوم في عمري، حب من أول حياته وهم همي اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش بيه. أمي ثم أمي لحد آخر يوم في عمري، حب من أول حياتي وهم همي اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش بيه. أعمل لها تمثال يلي طيبة قلبها فوق الخيال، أعمل لها تمثال اللي تعبت واللي تعبت واللي يلي طيبة قلبها فوق الخيال، اعمل لها تمثال، اللي تعبت واللي ربت واللي سهرت واللي شالت حمل جبال. أمي ثم أمي لحد آخر يوم في عمري، حب من أول حياتي وهم همي، اللي كتر خيرها ده خيرها في دمي وعايش بيه. أمي ثم أمي لحد آخر يوم في عمري، حب من أول حياتي وهم همي، اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش بيه. أمي ثم أمي لحد آخر يوم في عمري، حب من أول حياتي وهم همي، اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش بيه. اعمل لها تمثال، يلي طيبة قلبها فوق الخيال، اعمل لها تمثال، اللي تعبت واللي تعبت واللي ربت واللي شالت حمل جبال، اعمل لها تمثال، يلي طيبة قلبها فوق الخيال، اعمل لها تمثال، اللي تعبت واللي ربت واللي سهرت واللي شالت حمل جبال. أمي ثم أمي لحد آخر يوم في عمري، حب من أول حياتي وهم همي، اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش بيه. Alors البنات نقدروا نعطيه 9 sur 10، franchement رائع هذا الروبو ما شاء الله. نعطيه 9/10. هذاك الواحد نقلعاه parce que عنده شويه يدير الحس بزاف كي تطحني، et c'est surtout مع ال presse-agrumes يدير الحس بزاف. À part ça top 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 ما شاء الله البنات. عمري حب من أول حياتي وهم همي. Voilà البنات، نتمنى que هاد la vidéo تكون عجبتكم. الا عجبتكم ما تنسوناش ديروا لنا like، وشكرا بزاف على الناس اللي راهم يتابعونا واللي راهم يدعموا فينا. Merci beaucoup les filles. Et juste je voulais vous dire que la prochaine vidéo غادي نديرها لكم normalement مورا هادي غادي تهبط ان شاء الله، وهي كيفاش نحضروا الياغورت وحدنا في الدار بهذيك l'appareil اللي شريتها. Voilà البنات، je vous embrasse très très fort et je vous dis à la prochaine fois إن شاء الله. Bisous à tout le monde.